خلقن اوس محبت خلق اس یوان یوس دین سون پھلن میون خدا خدا رسول تیر منظور تو قبول شب قادر تے شب مہراج او ملک از گاش نبی صاحب شتال پٹا او ملک از گاش و ایا سلی یوان بچت نوتوان زت کم دور مدب گت پگاچ زیارت وار کار ان شاء الله رحمان صبح زیارت ہک بکیت پتہ وا منی خدا پیشنو کھکا کر کثرت ہس پت تم سات ہکا یت نہ ہکا یت نوت ونی مکا یور اس یا دوس پٹ وارا خلق یا وارا لوک کیون عادت ہوس نہ کی یو ساسن سورے ہم کا بریت ہو نبرم سامن او ساسن بریت سارنی او شوکی نبی شوق ہو جاد ونکن تہ شوق سارنی مگر دل چھکنا ونکن تیم کی ونکن چن تیم دل کی برٹھ تو سادہ برٹھ سارے محبت ماج برم لوک رت خلق برم رت ونکن خدا سورے سوزمت ونکن ٹینشن ونکن فریکی کی ونکن سارے پنہ پنہ رنگ ٹینشن ونکن ٹینشن بغیر کھانا برٹھ نا ٹینشن کی اللہ تعالیٰ گوس اس دکہ پاس کر آزاد یہ ٹینشن گوس سانہ بچن ثلن سان بچہ گھس روزن محفوظ سان کور گھس روز محفوظ ام ٹینشن بغیر گھس روز سان کور محفوظ گھس روز فریک گھس روز فرصت گوس خدا دن سارے گوس تون وار وت خدا خدا سو ونکن ٹینشن سارے ونکن ٹینشن سارے نت ونکن سورے خدا تعالیٰ سوز مگر فریکی چھ ٹینشن پریشانی ٹینشن تو پریشانی خدا تو خدا رسول تھن سون دین بلند سون دین تھن بلند سون دینس کر تھن عزت تو قدر تھن سان علم تھن بلند سان مسلمانی تھن بلند باری تعالیٰ سان مسلمانن بائن سان نیچن سان کورن کرن پردہ گری باری تعالیٰ سائی کرنیک پردہ گری عالمین سائی کرنیک سارنی رحم کرن سا بیس تھین اس قبولیت یہ دیدار نبی مہراج عالم تھین اس مہراج نبی تھین اس قبول ایجابت تھین اس پہ بہت لکٹ تیل بہ شب کرنے اس مگر رل مل اس بد فطرت اس نا کی اس نا رلت ملت اس کھیون ساری اعتقاد اکس اس بتہ ٹور کھین مائے محبت اس پان ون اس کن کھوژن ونکن بوڑنے ونکن دپان گر نیرو خبر کی آس ونکن خلق پکنا یہ ڈپلومیسی ہمس حسد ہم سند ہمس حسد یم سن ات نا کانس ستی ونکن مگر اس خلقن مز گئی نیت بد کھوٹ نیت گئی اس خلقن مز اس روز نیت صاف کی اچھ ونکن اکس خدنس اکس خدنس اس پو خدا صاحب تتھے اچھ ونکن برٹم خلق برٹم خلق نیران تت کن گر خوش خوشحال پکان پکان گاڑین مز ونکن گر نیران اگر کان آس سڑکہ پہ بیس آس گاڑ سہ تل تمس کی سہ دپ مرتن اتھ مران کیا چھن یت کال اس ستم آو ستم آو واری اگر کھانا ون ہے کت بیا گوس امین کر اگر بیاک ون بیا گوس امین کر ونکن دپان ہاؤ در بدر گومت یہ ونان اوڑی سٹوری یوڑی سٹوری کانس تو ماننے بس آمت تمہ سات مچھ بس پکان پکان آمت پن گام پہ یت استانس پہ شب کرنے پکان پکان ونکن ہکن بہ گاڑی مز تیت تیوت گومت ونکن کی خلقو ستی کمزوری گومت تیس آمت کمزوری یل نا کنہ اند کان حساب کتاب رود پریشانی غم کی تانت مگر کان حساب کتاب ونکن مول نیچی سن نیچی نیچو نا مال سن موج نا کور تو کور نا نیچی سن اس گومت یہ ونکن کس وقت ونکن وقت آو پٹ بروٹ مائے محبت اس خلقن شبی مہراجس پہ یون سی گوس ونکن تہ روزن خلقن ونکن تہ گھس خلق ہن لاڑن لاڑن یت شبی مہراجس پہ